آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ فوج چہ سیاست ءَ گستا انت، 2 ماہ ءَ پد اگدہ ءِ دومی مدت ءِ سرجم بوگ ءَ پد ریٹائرڈ باں۔ من ریٹائرمنٹ ءِ گپ پیسرا ہم جتگ، ملک ءِ معیشت ءِ بحال کنگ چاگرد ءِ درستیں طبقہ ءِ اولی ذمہ داری انت۔ ابید ءِ محکمیں معیشت ءَ راج وتی ٹارگٹ ءَ پیلو نہ کنت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز 3 سال ءَ پد لندن ءَ شتگ۔ گوستگیں روچ ءَ پاسپورٹ ءِ رسگ ءَ پد مریم نواز درملکی گراب ءَ لاہور بالی پٹ ءَ دوحہ ءَ لندن ءَ شتگ۔ نواز شریف ءِ ذاتی ڈاکٹر عدنان ہم آئی ءِ ہمراہی ءَ لندن ءَ شتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ ملک باز تاوان داتگ۔ عمران خان دنیا ءِ مستریں دروگ بندیں مردمے۔ آئی ءِ اقتدار ءِ ہلاس بوگ ءَ پد چاگرد ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ عمران خان ءِ سبب ءَ مروچی ملک معاشی جنجالانی آماچ انت۔ پاکستان مسلم لیگ نواز ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان شپ ءَ صدر ءِ ماڑی ءَ چیروکائی گند ءُ نند کنت ءُ این آر او لوٹیت۔ وہدے آئی ءَ این آر او نہ رسیت آ بیہار دیگ بندات کنت۔ عمران خان چہ پاکستان ءِ سیاست ءَ کشگ بہ بیت، پاکستان شپ ءُ روچ دیمروی کنت۔ نواز شریف ءِ ملک ءَ واتر آہگ ءِ راہ ہموار بوتگ۔ نیب ءَ 57 روچ ءَ من ءَ جیل ءَ کتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ امریکہ ءِ دیمپانی وزیر لائیڈ آسٹن ءَ گند ءُ نند کتگ۔ آئی ءَ امریکہ ءِ قومی سلامتی ءِ سلاہکار جیک سلیوان ءُ نائب دری کارانی وزیر وینڈی شرمین ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ ملیر قائد آباد ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو رینجرز کارندہ ٹپی۔ سینئر سپرنٹنڈنٹ پولیس ملیر عرفان علی بہادر ءِ ردا قائد آباد ءِ دمگ کوہی گوٹھ ءَ کور ءِ نزیک ءَ اے ویل پیش اتکگ۔ بنداتی ہالانی ردا دمگ ءِ ڈونگی ویل ءِ ہال ءِ رسگ ءِ سبب ءَ رینجرز کارندہ موجود بوتگ انت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءَ یک نادراہے بیران، 57 نوکیں کیس رپورٹ۔ پاکستان ءَ کرونا نادراہی ءِ رد ءُ بند داتگیں لڑ ءَ دنیا ءِ 53می نمبر ءَ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 0.44 درسد ریکارڈ کنگ بوتگ۔ زرخون روڈ کوئٹہ ءِ یک اہمیں روڈے۔ اے روڈ مہلوک ءَ بازیں اہمیں راہ ءَ گوں ہمگرنچ کنت۔ اے روڈ گوستگیں بازیں وہد ءَ چہ پرشتگ ءُ ایشی ءِ سرا انتظامیہ ءِ نیمگ ءَ ڈالچار کنگ بوہگ ءَ انت۔ مستونگ ءَ پی ایچ ای ءِ نیمگ ءَ نوکیں واٹر سپلائی ءِ پائپ لائن ءِ کل کنگ ءِ واستہ تیوگیں شہر ءِ دگ پروشگ بوتگ انت۔ دگانی دوبر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ تیوگیں شہر ءَ دنز چست بوہگ ءَ انت، چرشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کلات ءِ دمگ غوث آباد انوکیں دور ءَ ہم زند ءِ بنکی آسراتیاں زبہر انت۔ دمگ ءَ ورگی آپ، لین، گیس ءُ علاجی آسراتی نیست۔ چرشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ دمگ ءَ اسکول ہم نیست، چرشی ءِ سبب ءَ سدانی حساب ءَ چکانی باندات کور دیم بوان انت۔ واشک ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام کارگس ءَ مہلوک ءِ واستہ زرانی گرگ عذابے جوڑ بوتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام واشک ءِ کارگس ءَ یک پرائیویٹ مردمے دارگ بوتگ۔ ہرچ وہد ءَ آئی ءِ دل لوٹیت آ مہلوک ءَ زر دنت، دل نہ لوٹیت نہ دنت۔ چرشی ءِ سبب ءَ مہلوک بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زر ءَ چہ زبہر انت۔ جیکب آباد ءِ ہار آماچیں دمگ گڑھی خیرو ءَ مہلوک ءِ زند بحال نہ بوتگ۔ یونین کونسل الہ آباد ءَ ہار ءَ مہلوک ءِ درستیں چیز آپ ءَ برتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں کمک دیگ بوہگ ءَ نہ انت۔ لاڑکانہ ءَ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ برنج ءِ کشار ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ ہور ءِ سبب ءَ انگت ءَ بازیں دمگاں آپ اوشتاتگ۔ ترس ہمیش انت کہ آؤکیں چیزے وہد ءَ ہم گندم ءِ تمکار نہ بیت۔ سبی ءَ ریلوے ملازماں پگار نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ ملازمانی گوشگ انت کہ گوستگیں بازیں ماہاں مارا پگار رسگ ءَ نہ انت ءُ ما چہ پگار ءَ زبہر ایں۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ہما کولبندانی سرا تپاک کتگ، آ ہم لاگو کنگ بنت۔ پاکستانی سرکار ءَ ہفتمی ءُ ہشتمی چار ءُ ٹپاسی پروگرام ءِ واستہ ہما پالیسی کولبند کتگاں، آ برجاہ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سندھ پولیس زہرشانی ءِ دارگ ءِ واستہ اسلام آباد ءَ شت کنت، گڑا الیکشن پرچا اتک نہ کنت؟ پیپلز پارٹی ءِ رویہ ءَ کہ آ درستیں واک ءُ اختیار ءَ وتی گورا ایر کنگ لوٹیت۔ پیپلز پارٹی سندھ ءَ گوستگیں 15 سال ءَ سرکار ایں، بلے کارکردگی ہچ نیست۔ ہار ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ اے درستیں معاملہانی ذمہ دار پیپلز پارٹی۔